قېرىنداشلار، بىر ئىككى ئېغىز گەپ قىلايلى. ھازىر جۇڭگودا بولۇۋاتقان ئىككى خىل سىياسەت، ئىقتىسادقا ماڭلىق سىياسەت. بۈگۈن چىسلاغ 2023-يىل 5-ئاينىڭ 13-كۈنى. بىرى، نۇڭگۇەن، چىڭگۇەن. چىڭگۇەن دېگىنى شەھەر باشقۇرۇش، ئۇنى ئەمەلدىن قالدۇردى. نۇڭگۇەن يېزىلارغا چۈشتى، يېزا ئىگىلىكىنى باشقۇرۇۋاتىدۇ. مەسىلەن، كېۋەزنى قانداق تېرىيدۇ؟ سۇنى قايسى ئېرىقتىن ئاچىدۇ؟ قايسى كۆكتاتنى تېرىيدۇ، قايسى كۆكتاتنى تېرىمايدۇ؟ دېھقان ئايەردە قېلىپ، نۇڭگۇەنخۇي دەيدىغان شەھەردىن كەلگەن قىزىل پاچاقلار بىر قەلەمنى مەيدىسىگە قىستۇرۇۋېلىپ، دېھقانلارغا بۇنى ئۆگىتىۋاتىدۇ. ئاندىن بۇلار يوشۇرۇن ھالدا يەر ئىسلاھاتى، يەرنى ئومۇملاشتۇرۇش. ئەمەلىيەتتە بۇ يەرنى ئومۇملاشتۇرۇپ، بىر كاپىتالنىڭ ياكى بىر دۆلەت ئىگىلىكى شىركەتنىڭ قولىغا ئومۇملاشتۇرۇش ياكى زومىگەرلەشكەن پومېشچىك خىتايلارنىڭ قولىغا ئومۇملاشتۇرۇش، باشقىلارنىڭ ھەممىسىنى قۇلغا ئايلاندۇرۇش. بۇ ھەم پۈتۈن مەملىكەت مىقياسىدا يولغا قويۇلدى دېدى. راستمۇ يالغان، مەن بۇ تەرىپىگە تازا ئىشىنىپ كەتمەيمەن. مەقسەت بىر. ئۇيغۇرىستاندا يەر ئىگىلىك ھوقۇقىنى، ئۇيغۇرىستاندا يەر باشقۇرۇش ھوقۇقىنى كۆچۈپ ماڭغان خىتايلارنىڭ قولىغا مەركەزلەشتۈرۈش ئۈچۈن ئوتتۇرىغا چىققان سىياسەت بۇ، ۋەتەنداش. ھازىر ئۇيغۇرىستاندا خىتاي ئىككى ئىشنى قىلىشى كېرەك. بىرى، يەرنى ئۇيغۇرنىڭ قولىدىن تارتىۋېلىش كېرەك. ئىككىنچىسى، بۇ يەردە كۆچمەن خىتايلارنى ئورۇنلاشتۇرۇش كېرەك. ئۈچىنچىسى، يېقىندا ئۇيغۇرىستاندا يۈز بېرىش ئېھتىمالى بولغان ۋە ياكى مەجبۇرىي سەن ئېلىپ بارىدىغان سىياسىي ئىسلاھات جەريانىدا بۇ كۆچمەنلەرنى ئۇيغۇرىستاننىڭ قانۇنلۇق كۆچمەنلىرىگە ئايلاندۇرۇش. كىمنىڭ قانۇنى ئىكەن ئۇ؟ جېجياڭلىقنىڭ، خۇنەنلىكنىڭ قانۇنىمىكەن ھە ئۇ؟ ياكى ئۇيغۇرلار قانۇن تۈزۈش ھوقۇقىغا ئىگە بولامدۇ؟ گەپ مانا مۇشۇ يەردە. بۇ ھازىر نۇڭگۇەنخۇي يېزىلارغا چۈشۈۋاتقان نۇڭگۇەنخۇي ھەيران قالىسىز. بۇ ياۋۇزلۇق، بۇ ۋەھشىيلىككە ھەيران قالىسىز، ۋەتەنداش. ئېغىلىڭىزدىكى بىر قوينى، ئېغىلىڭىزدىكى بىر كالىنى يېتىلەپ ئېچىپ كېتىپ، بازاردا سېتىپ، پۇلنى ئۆزىنىڭ يانچۇقىغا سېلىۋاتىدۇ. بازاردا ئۇنى يا قاسساپ ئالىدۇ، يا بىرسى ئالىدۇ، ئىشقىلىپ ساتىدۇ. بازارى بولىدۇ ئۇنىڭ. دېھقان قاراپ تۇرۇۋاتىدۇ. پۈتۈن مەملىكەت، خىتاي مەملىكىتى دېھقان قاراپ تۇرۇۋاتىدۇ. بۈگۈن ئەمدى شەھەرلەرنى ئاساس قىلغان ھالدا خىتايدا پۈتۈن مەملىكەتتە ئۆي سېتىش دولقۇنى. چۈنكى ئۆيگە باج قويىمەن دېدى ئۇ. ئۆيگە باج قويىمەن دېگەندىن كېيىن بىردىن، ئىككىدىن، ئەمدى باي بولۇپ پۇل تېپىپ، ئۈچتىن، تۆتتىن ئۆي ئېلىپ، ياكى بۇ ئۆيلەرنى ئىجارىگە بېرىپ، ھازىرغىچە ئۆزىنى قېپىندۇرۇپ ياكى جۇڭگوچە كىچىك بۇرژۇئازىيەگە ئايلىنىپ ھايات كۆچۈرۈۋاتقان خەلقلەرنى بىر قىستاپ، مەن ئۆيگە باج ئالىمەن دېدى، ئۇلار قىستاپ بۇ ئۆينى سېتىشقا باشلىدى. ھازىر نېمىدە پۈتۈن مەملىكەت بويىچە. ئۇيغۇرىستاندا نېمە ئىشلار بولۇۋاتىدۇ، تەسەۋۋۇر قىلالمايسىز، دوستۇم. مەن، سىز بۇنى تەسەۋۋۇر قىلالمايمىز. بۇ ئۆي مەسىلىسى، ئۆيگە باج قويۇش مەسىلىسى شەھەرلەردىكى ئاۋات بىنالار، قەۋەت-قەۋەت بىنالاردا ئولتۇراقلاشقان ئادەملەرگە ئەمەس، شۇ ئادەملەرلا ئەمەس، شۇ پۇقرالارلا ئەمەس، يېزىلارغا چۈشۈپ، يېزىلاردا دېھقانلار ئولتۇراقلاشقان، ئەلمىساقتىن تارتىپ ئاتا-بوۋىسىدىن ئامانەت قالغان ئۆي، مىراس قالغان ئۆيلەردە ئولتۇرۇۋاتقان ئۇيغۇر دېھقانلارغىمۇ باج قويۇش. چۈنكى يەر ھۆكۈمەتنىڭ، يەر دۆلەتنىڭ، يەر خىتايدىن، خۇنەندىن كەلگەن خىتاينىڭ. ئۇيغۇر، سېنىڭ بۇ يەردە ھەققىڭ يوق. ئۆتكەندە مەن سىلەرگە لېكسىيە سۆزلەپ ئۆتۈپ، ۋەتەندىشىم، مۈلۈكچىلىك ھوقۇقى ۋە سۆز، مەتبۇئات ئەركىنلىكى ھوقۇقى بىرنىڭ بىر-بىرىگە بېقىندىلىق مۇناسىۋىتى توغرىسىدا ناھايىتى پەلسەپىۋى پىكىر بىلەن ۋەتەنداشلارغا چۈشەندۈرەي دېگەنتىم، كامېرا چاتاق چىقىپ يېرىم يولدا توختاپ قالدىم. ۋاقتىم يەتسە يەنە يەتكۈزۈشۈم مۇمكىن. ئىنساندا بولۇش تېگىشلىك ئۈچ ھوقۇق، ئەمگەك، ئەمگەك قىلىش ھوقۇقى. ئەمگەك قىلىش ھوقۇقى قانداق شارائىتتا بېرىلىدۇ؟ بۇ يەردە ئەمگەك قىلىش ھوقۇقى، سەن ئەمگەك قىلىدىغان شارائىت نېمە؟ بۇ شارائىت چارۋىچىلىق مۇھىتىدىكى شارائىتمۇ؟ بۇ شارائىت دېھقانچىلىق شارائىتىدىكى شارائىتمۇ؟ بۇ شارائىتنى كىم ئىگىلەيدۇ؟ مانا كۆردىڭىزمۇ؟ يەر مېنىڭ، سۇ مېنىڭ، كۆكتىكى ھاۋا مېنىڭ، قۇياشنىڭ ئاپتابى مېنىڭ، مانا بۇ شارائىتنىڭ ھەممىسىنى مەن ئىگىلىدىم. ئىشلەپچىقىرىش شارائىتىنى مەن ئىگىلىدىم. ئىشلەپچىقىرىش ۋاسىتىلىرىنى مەن ئىگىلىدىم. ئۇيغۇر، سېنىڭ رولۇڭ، سېنىڭ يولۇڭ پەقەتلا قۇل بولۇش. ياشايمەن دېسەڭ، قۇل بولىسەن. بۇ بۈگۈنكى سىياسەت ئەمەس، 70 يىلدىن بېرى يۈرگۈزۈۋاتقان سىياسەت. پەقەت بۇ قېتىم ئەۋجىگە چىقتى دەيمىز بۇنى، خالاس. بىراق رۇڭ يەننىڭ دۇنياغا نەزەر نېمە دەپتۇ؟ ئۆلۈۋالىمەن دېدى، دەيدۇ. شامىگوغا كىرىۋالىمەن دېدى. كىمگە ئۆلۈپ بېرىسەن؟ سېنى سودا تەشكىلاتى، دۇنيا سودا تەشكىلاتىغا كېلىپ، پۇل كۆرىدىغان، دوللار خەجلەيدىغان ھالغا كەلتۈرگەن خەلقئارا جەمئىيەتكە ئۆلۈپ بېرەمسەن ياكى بۇنى باشقۇرۇۋاتقان ياكى باشقۇرالمايۋاتقان جۇڭگو كومپارتىيەسىگە ئۆلۈپ بېرەمسەن، ھەي؟ مەسىلەن، بۇ ئىمارەت تىجارەتچىلىرىگە نىسبەتەن ئېيتقاندا قارىتىلغان سۆز ئەمەس، بۇ ئۆلۈۋالىمەن دېگەن گەپ. خېرىدارلارغا ياكى ئۆي ئىمارەت ئېلىش تىجارىتى بىلەن شۇغۇللىنىۋاتقان خېرىدارلارغا قارىتىلغان ئەمەس. بۇ ئۆي ئىمارەت تىجارىتىنىڭ كەينىدە باشقۇرۇۋاتقان ھۆكۈمەت، ھۆكۈمەتنىڭ سىياسىتىگە قارىتىلغان ئۆلۈۋېلىشتۇر. دېمەك، ھۆكۈمەت بۈگۈن ئۆي ئىمارەت تىجارەت ساھەسىدە مەغلۇپ بولدى، باشتا ئېيتتى، گۇمران بولدى، ئۆلۈۋېلىش گىردابىغا كەلدى. ئۆلۈۋېلىش پەيتىگە كەلدى. دېمەكچى بولۇۋاتىدۇ رۇڭ يەننىڭ دۇنياغا نەزەرى. مەسىلە مۇشۇ يەردە، ۋەتەنداش. ئىقتىساد نېمە؟ ئىقتىساد مۇشۇ ھالغا كەلگەندە سىياسەت نېمە؟ تەيۋەنگە قورال كۆتەرمەيمەن. تەيۋەنگە پاراخوت ئەۋەتمەيمەن. تەيۋەننى مەجبۇرىي قورال كۈچى بىلەن بىرلىككە كەلتۈرمەيمەن. تەيۋەن توغرىسىدا قورال كۈچى بىلەن بىرلىككە كەلتۈرۈش دېگەن سۆزنىڭ مەنىسى، بۇ ئەخمەقنىڭ گېپى. كۆردىڭىزمۇ؟ ئۆزگىرىش دېگەن مانا مۇشۇنداق بولىدۇ، ۋەتەنداش. دېمەك، سەن ئىقتىسادتا بۇ ھالغا كەلدىڭ، سىياسەتتە ئۇ ھالغا كەلدىڭ. دۇنيا مۇشۇ. شۇڭا بىز بۇ يەردە بىرگە قەيت قىلىدىغىنىمىز نېمە؟ ئامېرىكا بىرلەشمە ئاگېنتلىقى نېمە دېگەن تارلىقتا ئۆزگىرىش مەسىلىسى مەۋجۇت، مەۋجۇت ئەمەسلىكى بۇ مەسىلە ئەمەس بۇ دېدى. قانداق ئۆزگىرىسەن دېگەن. تۈنۈگۈن بىز ۋەتەنداشلارغا ئېيتتۇق، ھازىر تەيۋەنگە قاراتقان قوراللىق بىرلىك كەلتۈرۈش دېگەننى تېخى ھۆكۈمەت تەرەپ ئوتتۇرىغا چىقىپ دېگىنى يوق، ۋەتەنداش. ئەمما مەتبۇئاتلار، تور بەتلىرى ھۆكۈمەتنىڭ ئىختىيارىدا دېسىڭىز، ھۆكۈمەت قويۇۋەتتى دېسىڭىز، ئەمەلىيەت ھۆكۈمەت دېگەنگە باراۋەر. ھۆكۈمەت شۇنداق دېگەنگە باراۋەر بولىدۇ، ۋەتەنداش. مەن تۈنۈگۈن دېدىم، بۈگۈن ئىقتىساد، سىياسەت مانا بىرلىشىپ كەلدى. ئەمدى سەن سىياسەتتە ئىسلاھات، ئىقتىسادتا ئىسلاھات ئېلىپ بارىدىغان بولساڭ، ئەمدى ئۇنىڭ يۆنىلىشى نېمە؟ سىياسەتنىڭ يۆنىلىشى نېمە؟ سەن قانداق سىياسەتنى بەلگىلەيسەن؟ مەسىلەن، تىبەتكە، ئۇيغۇرغا، يەنە باشقىلارغا قانداق مۇئامىلە قىلىسەن؟ خەلقئارا جەمئىيەت دىققەت قىلىۋاتقان ئىش مۇشۇ دېدۇق، ۋەتەنداش. لېكىن جۇڭگو ئۆزگىرىش دەۋرىگە كىرىدۇ دېگەن سۆزنى 4-ئاينىڭ 1-كۈنى كورت كامپبېل ئەپەندى ناھايىتى چىرايلىق يەكۈنلىدى. تېلېفونىمىز بولسۇن، ئالاقىمىز بولسۇن، ساقلاپ قالايلى. پونكىتىمىز بولسۇن، جىددىي كىرىزىسلەرگە تاقابىل تۇرىدىغان ئالاقىلىشىپ تۇرايلى. بىز سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇش دەۋرىدە سوۋېتلەرگە شۇنداق قىلغان ئىدۇق، سىزگە ھەم شۇنداق قىلىمىز. پەقەت تىنچ يول، تىنچ يول، تەيۋەن بوغۇزىدا تاراق-تۇرۇق يوق. تىنچ يول بىلەن. بۇ قېتىم جەك سالىۋان يەنە دېدىغۇ، تەيۋەن مۇستەقىللىق سىگنالىسى قوللىمايمىز. خوش، شۇنداق بولسا، تەيۋەن مەسىلىسى قايسى تەرزدە ھەل بولىدۇ؟ ئۇيغۇرىستان مەسىلىسى قايسى شەكىلدە ھەل بولىدۇ؟ تىبەت مەسىلىسى قايسى شەكىلدە ھەل بولىدۇ؟ مەرھەمەت، جۇڭنەنخە. 50-يىل يەر ئىسلاھاتىنى سىز باشلىغان ئىدىڭىز، سىز بىر تەرەپ قىلغان. ئەمدى ئاخىرقى ھېسابتا جۇڭگودا سىياسىي ئىسلاھات ئېلىپ بارسىڭىزمۇ، ئۇنىمۇ سىز بىر تەرەپ قىلىدىغان ئىش يوقتۇ، جۇڭنەنخەي. تىبەتلەرنىڭمۇ پىكرى باردۇ، ئۇيغۇرلارنىڭمۇ پىكرى باردۇ، خوڭكوڭلۇقلارنىڭ پىكرى باردۇ، جۇڭنەنخەي. ھازىر لى جىيىڭ شياڭگاڭدا، بۇنىڭ ئۆزى بىر ۋەقەگە ئايلاندى. ھازىر قولغا ئېلىنغان ئادەم ئۇ. شۇ توغرىدا ئامېرىكا دۆلەت مەجلىسىدە پىكىر بولدى. ھەتتا رەئىس كرىس سمىت، مەسىلەن، جۇڭگو كومىتېتىنىڭ رەئىسى، بۇ توغرىدا بىر نەچچە ئىبارىدە قاتتىق پىكىر قىلدى. قوشقاندا ھازىرقى مەسىلە، بىز تەكرارلاۋاتقان تۆت مەسىلە ئالدىڭلاردا، بۈگۈنكى نۇقتىلىقى ئىقتىساد ۋە سىياسەت ئىككىسى ئوخشاشلا بىر كۈندە ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ، ۋەتەنداش.